تاج رؤوسها بكل مكان، وان شاء الله ما اكون طعنت بهم. واهدي هاي الانشوده لهذا الشعب كامل، والانشوده بهاللمسات من الواقع اللي صار معي بالفترة الاخيرة. تقول: هذا الوطن، هذا الوطن برواحنا يعلى فوق، هذا الوطن دمه يجري بالعروق، هذا الوطن يعشق علي والفاروق، هذا الوطن يعشق عثمان والفاروق. وانا بهالوقت مصدوم، الاخوة صاروا خصوم، وانا بهالوقت مصدوم، الصحبة صاروا خصوم. ربي يا عالي يرحم حالي، انصر الشعب المكلوم. ربي يا عالي يرحم حالي، انصر الشعب المكلوم. وهذا الوطن برواحنا يعلى فوق، هذا الوطن دمه يجري بالعروق، هذا الوطن يعشق علي والفاروق، هذا الوطن يعشق عثمان والفاروق. ظلم البشر ميل ودراعنا ما ننسى، جاي النصر والمد الرافض يكسى. ظلم البشر ميل ودراعنا ما ننسى، جاي النصر والمد الرافض يخسى. صبرك يا درعا صبرك، قدم ارواحنا مهرك. صبرك يا درعا صبرك، قدم ارواحنا مهرك. لا تنسينا حن علينا، داخل قلوبنا نصرك. لا تنسينا حن علينا، داخل قلوبنا نصرك. وهذا الوطن برواحنا يعلى فوق، هذا الوطن دمه يجري بالعروق، هذا الوطن يعشق علي والفاروق، هذا الوطن يعشق عثمان والفاروق. شلاب الغدار ساندوا أهل الكراسي، باقوا الوطن جابوا للأمة المآسي. شلاب الغدار ساندوا أهل الكراسي، باقوا الوطن جابوا للأمة المآسي. هلا يا أدلب هلا يا حرة ونبع المرجالة، هلا يا أدلب هلا يا حرة ونبع المرجالة. ساعة جوع وساعة دموع بالعز دوم مكللة، ساعة جوع وساعة دموع بالعز دوم مكللة. وهذا الوطن برواحنا يعلى فوق، هذا الوطن دمه يجري بالعروق، هذا الوطن يعشق علي والفاروق، هذا الوطن يعشق عثمان والفاروق. شما طال الظلام زاد المحن والآلام، رايات التوحيد شامخة فوق أرض الشام. شما طال الظلم زاد المحن والآلام، رايات التوحيد شامخة فوق أرض الشام. جينا يا شام جينا يا درة حلوة وثمينة، جينا يا شام جينا يا درة حلوة وثمينة. واللي عاديك يموت بيك بوجه العدا حاصينا، واللي عاديك يموت بيك بوجه العدا حاصينا. وهذا الوطن برواحنا يعلى فوق، هذا الوطن دمه يجري بالعروق، هذا الوطن يعشق علي والفاروق، هذا الوطن يعشق عثمان والفاروق. حمص أنا أحلم كل لحظة أشوفك، يا حمص أحلف أبد ما أعوفك. حمص أنا أحلم كل لحظة أشوفك، يا حمص أحلف أبد ما أعوفك. أوصل مضايا أوصلها يا سعد من يصلها، أوصل مضايا أوصلها. يا سعد من يصلها لخذلوها وطعم الفوعة جوعوا كل أهلها، لخذلوها وطعم الفوعة جوعوا كل أهلها. وهذا الوطن برواحنا يعلى فوق، هذا الوطن دمه يجري بالعروق، هذا الوطن يعشق علي والفاروق، هذا الوطن يعشق عثمان والفاروق. هاي الشعب أرض الشام عمره ما يكون صحوات ولا عمره يكون مرتد. هذا الشعب هو اللي قام بهاي الثورة، وهو اللي راح ينهي هاي الثورة، وهو اللي راح يكففها إن شاء الله بإذن الله. بنوجه تحية كثير كبيرة لأخونا أيمن المصري حجي أبو سامر اللي كتب هاي الكلمات. الله يجزيه خير يا رب، الله يعطيه ألف عافية، وهو أحد أهم الجنود المجهولين، رمز من رموز هاي الثورة والجنود المجهولين. الله يجزاه كل التحية لأهل السوريين وين ما كانوا، إن شاء الله الله يصبرهم على الغربة، الله يصبرهم على الصمود داخل سوريا، الله يصبرهم لحتى نصير بأيام أفضل إن شاء الله. وبإذن الله تعالى ما بعد الكرب إلا الفرج بإذن الله تعالى. وأشكر.